حج بائی د فرض حج قائم مقام نگرزی بعد البلوغ کدے بالغ شي او صاحب د استطاعت شر بیا باندې وظیفه حج فرضی نه دی کړی هغه د ولوالي په زمانه کې هغه د حج فرضی په ځای باندې قائم مقام نه دی نو کدا ماشوم سمجھدار ہو کدا سبھی سمجھدار دے وہ ارکان دے خود ادا کرے نابالغ دے فباز ماشوم دے سمجھدار ہے اتک آلانہ کرانس کا عمر دے مسئلہ دے حرام جامعی دے مواجہ او سبق تواف دے ہم کئی آسانی دے ہم کئی ارکان با افضل ادا کرے او کدے سمجھدار نہیں ارکان مولا ولی ادا پلان یامور احرام موتاج عرفات پر رضان سر موزی منا پر موزی او سواب میں ٹول دو ولی کی سواب میں چاہے دو ولی زکر چھے کار خدا کوئی لا ہے یعنی مولا والے دا آمان وارکان چون کی داخل اور معاشی معاشی اور سبب کر دے دے وہ ثواب و قدر بین چاہیے دعوت الولی تصور کی حاجی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا مذہب تے جماعت سنت بیان دعوت السبی خبر بات سنت اور امام حاج عام درشان تے دیکھا فشان حاج السبی لکہ بدیبات تداری مسئلہ صلاح صلی اللہ علیہ وسلم حدثنا محمد بن ابي حدثنا ابو معاوية محمد بن خازم محمد بن خازم اولا مقت ترشوی دے فجوزہ نے تبعہ ہوئے اولاد اللقب ندد ولد وغیقہ یو لقب زلیل دے دوات راجع نظر کب اول لقب فافا دے فا الفا او آخر کے ہاں یوزر وصل بیا کو لکھا فا رکتا بسشی فا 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 رکستا ویدے کی چاہتا محبول کے نخلی جب دا اللہ تعالی واجبہ و درکتے و اللہ احسان نے جب پچھا کر لکھشی دستر کو نظر کاؤ او جب خطا او زمان محدثین و استاذ دے لاحا احادیث ترابل شاکر دے محمد ابن سوحان المفسی قرابی اور دے روایت کے محمد ابن مرکلر دام مدنی دے اور ایشی دے اسی قرابی دے اور تابعی دے شاکر دے حضرت جابر ابن عبداللہ رضی اللہ عنہ نظام حدیث نقل کی قال حضرت جابر سے کو فرمائے رفعت امرات السبیل اللہ راتو تبیو بیوی صحابیہ اور بحث کے رسول اللہ مبارک سر شریک ہے یو معاشر راپور کا تو آقا عابد خبر معاشر پردے میں ورحا سبیل اللہ اور الہ رسول اللہ رضیز اللہ صلی اللہ علیہ وسلم فقال علی بھی مختار ہوگا اے اللہ رسول اللہ لہذا حج الذي معشوم حج غير حجه قال نعم ويقال مسألة الضبط ثابت الشرحة لترجمة اللغة حتى معشوم سليم لأن عليه حتى درست أو ملكة أجل مستعد صواعق المستعد ذلك الذي معشوم كان شعبه دي والدي معشوم دي كده الله معشوم دي جبرا سوء كده وجهه خلق بزان سلام معشومان بوزيحات لخوش نسيبه أو مقبر معشومان قال التغلق فيه أو معلومة تو أركان كل صلاة تدو بنيكي خال وعلى مصالح ثابت واحد دا حدیث غریب دے ذکر محمد ابن منکدر نحن فیو سند دے بس اور چکم حدیث تازم کتابی پسند کی اولائی چرتا یوی منفری نامی تغریب کوئی نہیں خدا کا حدیث کو غریب دے لیکن نور راویان تمام سی خلیفہ سمت راویان محمد ابن الطریف نوانی تر محمد ابن المنکدر روان کے ثقات
حديث درست أو مضمون صحيح مضمون سشد حديث ده معشوم عادي ده صريحة ده معناه ده درست أو ده حضرة عبد الله بن عباس رضي الله عنه رواية شاهد عن ابن عباس قال أروى مسند أحمد كبير ومسلم شريف وأبو داود كرام بل لا يبني حديث كذا اختلاف جدا حديث مسند أو كلام مرسل ذيك الوقت لكن عند عبارة إيمان الترمذي محمد دي بيان وتعرف عبارته وريحة ما تعرف إجماع بيان جدا حديث مسند دي ومرسل ذيك الوقت لكن ما في عبارة كذي جنبه مسألة حديث بيان أو أقول جنبه كاسعان بن سويد الباهلي هو داس كاسعان بن سويد الباهلي المصري مسلم كان ده زعيم دايمين راوي زعيم ده قاله الحافظ حافظ بن حجر رحمه الله عليه كذا تصحيح فرد بدا زعيم خير رواية إلى محمد بن منكدر رحمة الله عليه عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه عن النبي نقطة مباركة كنحوه لكم سبت حديث رسول الله عليه الصلاة والسلام بدأت اسم سنة وحديث تسوي مسند الحديث سنة صلى حديث مسند رسول الله عليه الصلاة والسلام ini marfu musnad لكن وقد روي عن محمد بن المنكدر عن النبي صلى الله عليه وسلم سفر تاسو رسول ما شاء الله تمام تدري ده محمد بن المنكدر او النبي عليه الصلاه والسلام كده رجال الواسطه مزاج يعني حديث ابن جابر بن عبد الله بدل محمد بن منكدر براء راس النبي عليه السلام بالواسطه او جكا داسج تابعين جكا الصحابي دو حسب براء راس النبي عليه السلام من عليه السلام عليه السلام حديث يا مسند يا مرسل غريب يا زائف من مضمون الدرست ذكر له احاديث مسائل ورد وفيه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم بن اسماعيل عن محمد بن يوسف عن سعيد بن يزيد رضي الله عنه وعن النبي عن رسول الله صلى الله عليه وسلم حضرة سعيد بن يزيد صحابي صغير له احاديث قليلة ذات وجه حديث في باب لإثبات مسألة المعرج لنا علينا درست صحيح هذا صاحب ابن يزيد محمد رحمه بيان او دي سنوي ولا زمانه كده كده صحيح جل ما صلى الله عليه وسلم مشهور صحابي وصحابي صغير في وقت عمر تحدث الولاء ووقف عمر ذكره ده قال او احاديث كثيره لكرار دي بشكل خبر حكايه من گزاري لمبي من حجبي ابي وما كان حد اخبر باباجي اذا زحت تقول محمد والد محترم رسول الله عليه السلام ومعيته فحدث الولاء وزوج الشهيد شو او سوق قالوا زنيبهم لسبع سنين معلومه شرع ولا سمعتان ماشومي بلا صحيح هو قال معشوم او لا اقول قال معشوم فسمعتان عقل انسان سكاره وصاحب المعشومان من القابل على تقبل دبا مسألة سامي تسمع بس في حاجة لا سلام